زنجیر جگردنم شکست. جخو شیار بوم قیرین و حالان، گرمین و نالین کشتن و تالان. من گو چه بویه چیه اف بازدان، دنگک هاته من دنگی پریشان. کته برلنگان کته بردستان، دجمن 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 کته کردستان. سرمست گرم از وی دنگ شواد، لبر من رش بون اف زنار ولاد. اف شار و اف گند اف برج و ایوان، اف سرا و خان تف بون زندان. لما بون دوجه اف باغ و بستان، دجمن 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 کته کردستان. ناچار رابوم بکار و بار بوم، کتم شر و جنگ وک شیر و پلنگ. دل خورد و بتین پروین و اوین، پول پول نسرین قیرین شیرین. دبین بکوتک بگل باران، دجمن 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 کته کردستان. دما کتم شر از جنگران بوم، دما کتم شر از جنگران بوم. سرحشک و گرم بوم گلک نظام بوم. به ایریش چون پیش بی کوت و بی گیش. بی درب و بی بر بی دوست و ریبر. بیهش گرم از دنگی پریشان، دجمن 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 کته کردستان. بی پروا چون پیش وک هوو و وک هرچ، مدا برگلا سینگا خیا پرچ. سینگا مکنکر گلاکی دجمن، اف جیهام پوچ بو لبر چاوی من. دما هات من اف دنگی حالان، دجمن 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 کته کردستان. چند سال لسر هف از مام دل برین، جان و جگر تف لمن بون بخوین. گازی و هوار قیرین و نالین، جدنگ نسرین ستیر و شیرین. کربون بجارک تف خان و ایوان، دجمن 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 بخورتی کته کردستان. پشتخوز شکستی لسر زک دچم، پر در باس کرن سینور و تخوب. شوا من بو روژ روژا من بو شو، گرتن و لیدان قامچی و زندان. کار من ما بو وشارتن و رو، دجمن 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 بخورتی کته کردستان. بین آوو وندا بی دوست و هفدم، برچی و تازی وک مرخ برچم. لمن گهان هف درد و خزانی، پیری و قلسی و جانگرانی. لمن بوندوجه اف باغ و بستان، دجمن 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 بخورتی کته کردستان. درد لمن جوین پارسک بردیوار، رومت چمایه حاجی و هجار. ند کرنه رنجبر خانی و بیکس، ناد ندست این وک ما مکنس. به پول دفروتن هیمان و گوران، دجمن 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 بخورتی کته کردستان. لمن دبارین سطف و دجون، نبون لنگ دابو سر سینگا هبون. رنجبر دجمن تم دگوتن من، اوه جگر خوین اوه ای بیدین. چنه اف زگرت چنه اف ای ببن کرد، دجمن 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 بخورتی کته کردستان. وسام بریندار دلجار و نخوش، بندست و سرمست بینان و کلش. دکنجکن رش دجیم وکو دز، لما نپرسین نیز نهرمز. لبر بلاوو کووار بدستان، بلکی ببهیسن ناوی کردستان. دجمن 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 بخورتی کته کردستان. جنشکا دنگک شیرین و پرخوش، هاتا گوه من دلشاد و روگش. 14 تموز بو جشن و شادی، جبو گل کرد گردن آزادی. به چپک و هو هو گووند و دیلان، هر کسی دگوت بجی کردستان. رابوم سرخواه بیهش و بیبیر، متب هجاندن او بند و زنجیر. پشتا من خوار بو سینگا من برین، هناو و جگر سران سر بخوین. هر کسی دگوت شابا شولیلان، بجی کردستان بجی کردستان. من دی سیکچک سر برش و مست، زنجیر دمل دا هر سی کمر بست. من جوان پرسی
جانان چ بویە؟ ئەف چ گۆڤەند و قیر و بەربوویە؟ بگیری و کەن بەرسڤا مندان، دژمن دەرخستن ji hin Kurdistan. Min got wisa ye, mizgîn e, pir xweş, lê nizanim ev çi zincîr û reş. Çima we dan ser, çima we dan mil, min dî ji nişka, xar vebû li gul. Got her sê xuşkin, em sê perîşan, bin destê dijmin, em in Kurdistan. Dema mirû dîn, ketim berlingan. Hew ji min derket qîrîn û giryan, destekî pîroz, nazik û şêrîn, çirand kincê min ew kincên bixwîn, ji bo derdê min ew destê Luqman, destê kê ye ew destê Kurdistan. Çawa geha ser sînga me ew dest, zincîr ji gerdan perçe bû şikest. Xweş bû li min zû ew derd û birîn, biskan ve malişt ew elem û xwîn. Ev e yara min nazdar û ciwan, ya dilbirîn bû li ser Kurdistan. Çavê min vebûn min xweş lê nerî. Xem pir sivik bûn ziman xweş gerî, min got biqurban, min bike hembêz. Ba bixwîn bibin ev xeml û ev xêz. Maçek ji lêvan derman e derman, eger dixwazî nemrim Kurdistan. Dam ber sînga xwe pêça li min mil. Berdan ser lêva dilê wek sorgul. Neman bi carek ne derd ne birîn, bi min pir xweş bû ev hebûn û jîn. Li min bû bihişt ev deşt û zozan, dema ketim ber sînga Kurdistan. Piştî dilê min ê kul derman kir, bi wan lêvên sor şêrîn wek şekir, awir ji min dan tev jîn û hebûn. Sînor li bîr û hişim firebûn. Min got ji bo çi herdû perîşan digirîn, bêje min ey dost Kurdistan. Kenogirî got, herdû xuşkê min dîl û perîşan, bin destê dijmin, gerden şikestî, diljar û nexweş. Çend salin li hewar e hewar, ey gelê Kurda, ji dest dijmin derxin Kurdistan. Rabûme ser pê, çavsor û mûgij, dinya li ber min bû dûman û mij. Min got sûnda min ev demên digeş, ez ê bavêjim vê çarika reş. Ji ser rivê wan herdû mehrîban, eger bimrim ez bijî Kurdistan. Destê min girt sû da pêşiya min, got heydê fermo seyr ke dijmin. Serpêl û rûreş, şikestî gerdan, li wan bûn girî ew şadî û ken. Sera û eywan li wan bûn zindan, her bijî Iraq bijî Kurdistan. Me derbas kirin pir kuç û kolan, hawîr me çepik, haw haw û lîlan. Em gihan cîkî pir tarî û kûr, rengê wî nexweş, xuya bû ji dûr. Got ev e zindan Neqret-i Selman. Ev e cihê ço, qamçî û lêdan, ba bimrî dijmin bijî Kurdistan. Gava got min dîn ew der û dîwar, fîrmisk ji çavê min gêr bûn hatin xwar, di vir de gernas dihatin kuştin, tîn di laşê wan şêran nehiştin. Cihê gernasên Ereb û Kurdin, bimrî koledar bijî Kurdistan. Çerxê wergerand bû cihê dijmin, destên koledar batê de bimrin, da zanibin ku dinya bi dor e, gerek li jêr e, gerek li jor e, da zanibin ku nexweş e zindan, 100 sal e tê de Kurd û Kurdistan. Em ketin binê wê zindana teng, wek çala bêjen, bê pêjin û deng. Pê bi pê diçin, dil bi saw û tirs, hawîr dinêrin, bê deng û bê pirs. Ew rêncber û diz, ew pîs û teres. Dil bi tirs û saw, tev rabûn bilez. Rewên wan tev reş, tenî û qetran, van bin dest girbûn Kurd û Kurdistan. Tifû ey felek, ey çerxa cebar, te ev li ser me kirin xwedîdar.
مروین خوینخوار بی دین و بی بخت چاوا گهاندن بر تاج و سر وقت این وک جمالی وک مختار بابان چون فرمان بکن لسر کردستان من گو ای ترس دووین نیار جدست و درکت میخان و قمار بخون بزانین تعما بنو دار داوی و رنگ دووی کولدار سحبا و کشتن زندان و لیدان وک سگام بمرن بجی کردستان ون حمی ببخت ون حمی جاسوس ولات و فروت کرسی و فلوس و ام تفدان برلنگ دجمن خرجي ويا اف دبخن بمرن دجمنن بكاس دجمنن غوران بپرچقنون بجي كردستان هرزي من رابون دران قچقچي هرسي من رابون دران قيچقيچ لبر من دنيا حمو پوچو هيچ من خواست بكو جم توان بدندان وان حلوة شينم وك شير و گران گو نا براور بمرن دزندان با سربست بجی کرد و کردستان اف مروفین پیس بی اول و گاور ولات فروش و دین و جناور دجمن ملت کولین بگانه پیروز بیلوان اف چلخانه چو دما چرچل دما مکمیلان هر بجی ایرو دما کردستان نوری سعید وکسگ هاتا کشتن دبر لنگا چو بی برگو ششتن جینا سگه هار راست چل روژن داوی تین کشتن با آف دسوژن تاجو سداره کتم برلنگان هر بجی عراق بجی کردستان لشکر عراق گرناس و عقید هلوشان قصرا رهاب و سعید پرچقان سری خوینخوار و نوکر بجی اولشکر بجی اولشکر ندان دجمن فرسند و میدان هر بجی عراق بجی کردستان ای عبدالکریم ای عبدالسلام جی کردن سوری لوا صد سلام هون هر دو گرناس هون هر دو شپال بجی پایدار سروک شیر جمال بجي لشكري خرط و قارمان هر بجي عراق بجي كردستان و پلی دارا کولدار وشاند درانین دالاس راست وشکاند دالاس مکمیلان بایار و اقبال گلک دترسن جه سروک جمال جه عرب جه کرد جه جنرال برزان هر بجي عراق بجي كردستان دستی هف بگرن بکار و خبات جدست کولدار درخن روجهلات بجین اولات سربست و آزاد بجی تف دنیا روگش و دلشاد تاوا و دای ترکا ایران هر بجی جمال بجی کردستان گرک بین کشتن حمی کولدار دست مکهون تف رژیم و دار دنیا تف ببی بهشت و گلشن هر کس بجی خوش بشادی و کن ببن وک برا ام حمی انسان بجی سربستی بجی کردستان فرمسک نمینی گری جهان ببی گل به خار و ستری پردارش را به جروی جهان بجی سربستی بجی کردستان آلا کسکو سور و سر آلا کسکو سور بدی سری خواه لبر موکی سربست دری خواه تید امرونن آزاد و دلگش زو پرچه بکن وی چارکارش جوان لیوین سور بگرن رامیسان چند خوش افجین لنیف کردستان ببی حمی یک دولت ام جی تف ببن بپای رومت ولات تف ببی آو و آواهی سرانسر ببی باخ و روناهی خوندگاه تیده بلند و فره کسک نمینی بمبار و گناه گچو خورد بکن لی گشت و سیران پر خوش اودم بجی کردستان